اے ملک ءِ ذمہ دارانا یک سوالے جست کنیں کہ اے 74 سال ءِ تہا تو داتا چے بلوچارا؟ تو داتا چے بلوچارا؟ بلوچ ءِ زاگارا چست کرتا، بلوچ ءِ نسل کشی ءَ را کرتا، بلوچارا لاپتہ کرتا۔ تئی زاگ آکسفورڈ یونیورسٹی ءَ وانگا ایں، منی زاگ بلوچستان یونیورسٹی ءَ وانگا نہ ایں۔ تو آئی واسطہ وانگ ءِ ہم راہ تنگ کرتگاں، تو آئی واسطہ کاربار ءِ ہم راہ تنگ کرتگاں۔ او بلوچ گوشی کہ ما وتی زرے چارگ ءَ رئیں، بلوچ گوشی کہ ما گوں بلوچ ءَ دیوانے کنیں، تو تیوگیں بلوچستان ءِ تمامیں شاہراہاں بند کنے۔ تو گوشے بلوچ بلکیں پدا بی، بلوچ پدا نبی۔ جناب، ایک چیز میں واضح کرنا چاہتا ہوں، بلوچ ایک غیرت مند قوم ہے۔ بلوچ آپ کی ایٹم بمبوں سے، آپ کی جیٹ طیاروں سے پیچھے ہٹنے والا نہیں ہے۔ بلوچ کو محبت کا ضرورت ہے، بلوچ پیار کا ضرورت ہے، بلوچ اس طرح پیچھے ہٹنے والا نہیں ہے۔ اے ظلم، اے زیادتی کہ تو دستا گتگاں، بلے بلوچا ثابت کرتا، بلوچا بلوچستان ءِ کنڈ کنڈا راجی مچی جوڑ کرتا، بلوچستان ءِ گلی گلی ءِ تا راجی مچی ایں، بلوچستان ءِ گس گس ءِ تا راجی مچی ایں۔ تو کجا گسا دارے، تو کجا شاہراہ دارے، تو کجا روڈا دارے، تو کجا میتگا دارے۔ نوں اے گپ شہ تئی دستا دور شتا۔ نوں ترا وتی پالیسیانی سرا غور کنگ لوٹی۔ اے زور ءِ، اے طاقت ءِ، اے جنگ ءِ، اے چست کنگ ءِ پالیسی ترا ترک کنگ لوٹاں۔ وگرنہ نوں آ روچ دور نیاں کہ تو پدا اے ملکا ہم یل دے رہے، رندے گپا پائدگے نبی۔ بلوچ مرچی یکجا بوتا، بلوچارا اتفاقی مبارک بہ بی، بلوچارا یکجہتی مبارک بہ بی۔ او بلوچ تمامیں مسئلہانی حل، تمامیں مشکلاتانی حل ہمیں یکجہتی ءِ تہا ایں، ہمیں یونٹی ءِ تہا ایں۔ وتی یکجہتی ءَ برقرار بدارے، یقیناً ہمیں پیما تو وتی یکجہتی ءَ برقرار بدارے، نہ تئی زاگ لاپتہ بی، نہ تئی براس لاپتہ بی، نہ ادا منشیات اڈا باں، نہ ادا ڈارک والا گاڑی ترا چمسور پیش داراں۔ و ہمیں پیما وتی اتحاد ءَ، وتی یکجہتی ءَ برقرار بدارے، اے ہرچی مشکلاتاں انشاءاللہ کہ درا ختم باں۔